History maker Balochi. اگاں منی نام پشت کمر مہ لگتیں، ما شاعری نہ کتگا۔ صحیح۔ ہو۔ چہ قادر و ما زلفے داں پیچ و تاب مبی، شاعری نبی۔ ہو۔ زلفے داں پیچ و تاب پیچ و تاب مبی، شاعری نبی۔ داں درد بے کہ ما چی گوشگایاں۔ شاعری نبی۔ پیسہ دگہ چیزے۔ چہ ظہور شاہ گوشتہ، شریں چیز وتارا وت پدر کن۔ ہما چیز کہ کمرشلائز بی۔ ملیر ء لیب و گوازی بلاہیں حدیا شریں اندازے روگا ایں۔ صحیح۔ انوگیں تو ٹیما بکس کہ آ ہرچی گوشاں مارا گروگ کہ ہما ملیر ناما کہ آ گراں، آئی ء نو منی کلا مئے پدریچ پدا نگندی۔ ملیر ء کشمیر ء نام دیگ بوتا۔ ملیر ء مردماں سبزی زر ء سرا نہ گپتا، فروٹ زر ء سرا نہ گپتا۔ نو مرچی باندا اے پلاٹنگ ء تو گندگا اے بلائیں بلائیں پروجیکٹ۔ ہسٹری میکر دروت و دراہ بات۔ منا اسحاق خاموش، شرپمندیں چاروک گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگے، دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شما گندگا ات کہ منی پد ندارگا اے وشیں جمبراں، اے وشیں زید کہ شما اشی ء گندگا ء سیل کنگا اے ملیر ایں۔ مرچی ما اتکگاں ملیر ء، وتی دوستانی گندگا، مارا یک انچیں واجہ ء دچار کپتگ کہ آئی ء سیادی گوں علم و ادب ء ایں، پیشا چہ یک استادے، یک ٹیچرے، بلے لبزانک ء گوں آئی ء ہمگرنچی استیں، شعر نبشتہ کنت۔ مرچیگیں مئے مہمان انت واجہ قادر قمر۔ بیایت ما شمارا گوں واجہ قادر قمر ء ہم یات کنیں۔ قادر قمر، ما ترا مرچی وتی دیوان ء وش اتک گوشیں، وتی منتواریں کہ تو مارا وھد دات و مئے سر اناگتی ملیر ء کپتگ ات، بلے تو پدا گوں ما ہم نیاد بوتے، ہم مجلس بوتے۔ اے دیوان منی تئی باز کوہنیں دیوانے، بلے مرچی بوگ ء انت۔ بہرحال من باز وشی بیت کہ اناگت اے حال سر بیت کہ تو پیداک ئے۔ ہاں۔ و ما ہمیشی تئی راہ چارتیں۔ تو اتکے سر بیتے۔ تئی باز ما منتواریں کہ تو، تئی ہزمت و باز آں، تعریف ء محتاج تو ہچ نہ ئے۔ تو بلوچی ء بلائیں نام ئے و مردم ترا و سرپداں، شری ء سرا من گیشتر گوشگ نہ لوٹاں، بلے شمئے ہزمت ستا کرزاں پہ بلوچی ء و ما امیت کناں کہ بلوچی ء ہزمت شمئے پژماندگانی واسطہ بلائیں مڈی بی۔ واجہ قادر قمر، مئے چاروک گوشداروک تئی جندے بابت ء زانگ لوٹاں کہ تو پیشہ ء یک ٹیچر یے، یک استاد یے، و ادا ملیر ء جامگوٹ ء نشتگ ئے۔ تو وتی جندے بابت ء اے کیمرہ ء دیما مئے چاروکاں گوشداروکاں وتی جندے بابت ء سرپدی بدے۔ گوشداروکاں ما ہمے گوشگ لوٹاں کہ منا وت سرپداں کہ ما ملیر ء نندوکیں مردمے آں و اشیں کہ منی پیشہ و ٹیچری ایں۔ 1990 ء ما ٹیچری گپتا، ماسٹری کنگا آں و ادب ء نیمگا راہشونی و چیز منا کوہنیں سنگت لہتیں مئے لائبریری ادا بیتگاں، مردم واقف آں۔ ادا سکندر مجید میموریل لائبریری بیتا ادا مئے گورا، ما ہمودا چہ کوہنیں سنگتاں مارا بلوچی ء نیمگا سکین داتا۔ و مرچی اگاں ما کمکے چار لین شکساتگ و لکھتا، ہمے سنگتانی بدولتا، ہمے سنگتانی برکتا کہ مارا بلوچی ء نیمگا اشاں شون داتگ و مارا سکین داتگ کہ بلوچی ء نیمگا بوانے تو بلکھے۔ صحیح۔ نو ہما شوقیں مرچی مئے توکا ردوم زرتگے و ما ادا سر بیتگیں۔ واجہ قمر، ما مطلب گوستگیں زمانگ ء لبزانک ء چاریں، ملیر ء توکا بگندے ہما زمانگ ء کہ لبزانک چاپ بیت و لبزانک ء منی ہیال ء دفتر ء ایڈریس ہمیدا ملیر ء ہم بوتا، امام بخش مارکیٹ ء و کاگد آئی ء لبزانک ء ہمیدا اتکگاں۔ جی، جی، بالکل۔ و بلے چونائی ء اش انت کہ ادا لبزانکی کارانی یک بنجلے بوتا، ملیر ء اے میتگ کہ استاں، رندا کہ استیں سید ریفرنس لائبریری جوڑ بوتا۔ جی۔ گوستگیں زمانگ ء و ہنوگیں لٹریچر ء ورناہانی، نوجوانانی نزیکی گوں وتی بلوچی ادب ء گوں لبزانک ء تو زیکا و مرچی ء چون گندگا ادا؟ زیکیں بلوچی ادب و مرچیگیں بلوچی ادب پہ ملیر ء واسطہ اگاں شما جست کنے گڑا ملیر ء یک بلاہیں فرقے یلہ کتگے۔ آئی ء وجہ اشیں کہ یک بلاہیں مدتے ء رند سکندر مجید لائبریری جوڑ بو۔ ایشی ء چہ پیش نوکیں پدریچ ء ہچ نزانت کہ بلوچی ادب چی یے۔ اے لائبریری ء جوڑ بوگ ء بلوچی ادب ء بلاہیں کمکے دا ملیر ء۔ اچھا۔ او اے ملیر اے سکندر مجید لائبریری؟ سکندر مجید لائبریری اے کدی جوڑ بوتا؟ شی بابت۔ اے ما ہوش کتا اسکول ءَ ما پرائمری ءَ وانگا بوتگیں، اے لائبریری سنگتاں جوڑ کتا۔ ہمدا من تو اوشتاتگیں، بس کمو کہ دیما ادا بازار میں۔ صحیح۔ ادا ہوٹل کار، ہمیں ہوٹل گراؤنڈ بالکل فرنٹ ءَ، گراؤنڈ دیم پہ دیم ہمیں لائبریری بوتا۔ اے لائبریری ءَ پیسرا مردم جوڑ کتا، مرچی افسوس ءِ ترا ما ترا گوشگا ہیں کہ اے لائبریری مرچی موٹر سائیکل جوڑ کنگا ہیں۔ اوہو۔ ہمیں سنگتانی نادلگوشی او تحریک پرشگ او دگہ معاملہانی اڑ و جنجالانی وجہ چی اے لائبریری مرچی شا مردم جوڑ کتا، مرچی موٹر سائیکل جوڑ کنگا ہیں۔ اے وہ مزنیں مثالے کہ تو زیک و مرچیگیں اگاں حساب ءَ چارے گڑا مطلب اش کہ تئی ورنا، تئی نوجوان مطلب وتی لبزانک ءَ چہ بالکل دور شتگ؟ بالکل نابلداں، بالکل، بلکہ تو مرچی باندا اگاں تو بلوچی ءِ یک انچیں لبزے کارے نوکیں پدریچ ءَ جست بکن، آ و یبرے چو بے بکڑ بی کہ چے گوشگا ہیں۔ ما ترا، منا افسوس بی کہ نور محمد نورل ادا پروگرام اتکا، آئی ءَ کہ بلوچی سوت، بلوچی شعر کہ دبگال کتگاں، گوشتگاں، گڑا آئی ءَ مارا یک یک لبزے سرپد کتا۔ ایشی ءِ مانا ایشیں، اے چو گوشگا ہیں، ایشی ءِ بزانت ایشیں، ایشی ءِ بزانت ایشیں۔ نوں افسوس ہمے بی کہ بلوچ ءَ بلوچی سرپد کنگ بوگا ہیں۔ صحیح۔ اے چیے؟ اے نادلگوشی، رابطہانی پرشگ و سینئرانی نادلگوشی اے نیمگا۔ ہما سنگت کہ است اتاں، آیانی دگہ پولیٹیکل ایشو بھی باز بیتگاں نا۔ صحیح۔ آیاں گیشتر ہما اہمیت داتگاں، بلے ہمے سکین اش مارا ہرداں ہر وھد ءَ داتا کہ شما بلوچی بوانے، لائبریری ءَ کہ کائے، صحیح۔ گڑا کتاب شما کوشش بکنے، شمے دستا بلوچی۔ کمر ما گپا اتیں، گڑا آ زمانگا کہ ادا مطلب ادبی یک چاگردے کہ بوتا، چے چے بوتا ادا، موسیقی حوالہ چے بوتا، ادبی چے چے پروگرام، شمے گوٹانی توکا، اے جام گوٹ اے، مہمان گوٹ اے، دگہ ملا عیسیٰ گوٹ، دگہ کش کشے میتگ دگہ استا۔ تو ادا چے بوتا؟ مشاعرہ بوتا، دیوان بوتا، چے بوتا ادا؟ ادا ہمیں لائبریری ءِ بیسا بلائیں بلائیں بلوچی دیوان بوتگاں۔ مئے کرا یک ربیتے کپتا کہ سوراں انو نیست ایں۔ ہاں۔ افسوس ءِ ترا گوشگا ہیں کہ انو نے۔ صحیح۔ یک ربیتے بوتا کہ بلوچا بے بلوچی دیوان ءَ سور نہ کتا۔ ہاں۔ بلوچ ملیر ءِ گپ ءَ کناں۔ جی ہاں۔ بلوچ ءَ بے بلوچی دیوان ءَ سور نہ کتا۔ او من ترا پیسرا انچو گوشتگا کہ رابطہانی پروشگ ءِ وجہ ءَ چی اے درائیں چیز آہستہ آہستہ ادا چی گار بوتگاں، شتگاں۔ یکی و سورانی سرا مطلب محفل بوتگاں۔ ہاں، سورانی سرا محفل بوتگاں، پرز کن استاد ستار اتکا۔ ہاں۔ صحیح ایں، ولی محمد اتکا۔ او دگہ تئی نام امام بخش ملیری اتکا، امام بخش مستانہ اتکا۔ اے بلائیں گلوکار بوتگاں بلوچانی۔ جی ہاں، بالکل۔ جاڑوک و ہمے ٹیم ءَ نہ، جاڑوک مارا یاد نہ کن، بلے جاڑوک ادا دیوان اتکا۔ جاڑوک اتکا، شپی ءِ دیوان ما اٹینڈ کتگاں۔ صحیح۔ الہی ءِ مئے سنگت استیں، لائبریری ءِ مئے سنگت بلائیں سینئر ایں۔ الہی ءِ سیرا شپی ءِ ما دیوان اٹینڈ کتگاں، شپی ءِ دیوان ما دیستگاں، ستار ما دیستا، جاڑوک منی ٹیم ءَ نہ۔ صحیح۔ جاڑوک و کادوک ادا اتکگاں۔ اتکگاں۔ اتکگاں دیوان ءَ سریش اٹینڈ کتا ادا۔ بلے ما، مئے ٹیم ءِ گپ نہ ایں۔ نوں آہستہ آہستہ اے رواج ہلاس کنگ بوتا نا۔ صحیح۔ مردمانی ہما شوق ءِ پروشگ نا۔ صحیح۔ رابطہ نہ بوگ، شوق ءِ پروشگ۔ بالکل۔ چمیشا نوں مرچی باندا اے وڑی چیزاں دا اہمیت نہ دیاں۔ ایشا چی ابید مطلب سور ءِ پروگرام بوتگاں، محفل بوتگاں، گانا بجانا بوتا۔ گڑا ادبی حوالہ ادا مشاعرہ و دیوان چوشیں ہم بوتگاں شمئے اے دمگاں؟ ہاؤ، بیتگاں۔ چے بوتا مطلب؟ بیتا ادا بلوچی دیوان بیتا۔ سوراں چہ ابید ما گپاں۔ ہاں، ہاں۔ بلوچی دیوان بیتا، مشاعرہ بیتگاں۔ مرچی اگاں ما ساحر ءِ نام ءَ گرگا ایں، ہمے لائبریری ءَ منا پیش داشتا ساحر کئیں۔ مرچی ما قاضی ءِ نام ءَ گرگا ایں، اے قاضی منا لائبریری ءَ ہمے سکندر مجید۔ ہمے سکندر مجید۔ سکندر مجید کئے بوتا؟ سکندر و مجید، سکندر و مجید دوئیں بلوچ بیتگاں۔ ہاں، ہاں۔ ہمے دے رہائشی بیتگاں، سکندر ءَ فٹبال جتا، مجید ادبی مردمے بوتا۔ صحیح، صحیح۔ مجید ءَ اسٹڈی پرسنے بوتا، کتاب وانندہ بوتا، وانتگے لائبریریانی شوقی بوتا۔ صحیح ہے؟ صحیح۔ وانوکیں مردمے بوتا۔ جوان۔ نوں ایشی ءَ پدا ہمے ردا کمو بلوچی ءِ فکروں کتا۔ جوان۔ اے ہما فکرمندیں مردمانی توکا دو نام بیتگاں، ہمیشانی نام ما ادا قاضی ءَ چی ہمے لائبریری ءِ سبب ءَ پجاروک بوتگاں، مراد ساحر ءَ، مراد ساحر ءَ اے لوٹائینگ بوتگاں، اے لوٹائینگ بوتگاں۔ مئے سینئراں لوٹائینتگاں، ما نزانتا کئیں۔ صحیح۔ ما نزانتا، بلے سینئراں لوٹائینتگاں، مئے کرا انٹروڈکشن آیانی کنائینتگ کہ اے مردمے، مراد ساحر اشیں، قاضی اشیں، بشیر اشیں۔ صحیح۔ اے درائیں مردمانی ادا روگ آیگ بیتا۔ ہمے لائبریری ءِ گڑا اے پروشگ ءِ مطلب، اے رد روان ءِ یا اے کہ تسلسل ءِ پروشگ ءِ، ایشی ءِ سبب چی انت کہ اے چونیا پروشی؟ اے مردمانی تو یکے و گوشت کہ رابطہ نہ بوگ، یکے رابطہ نہ بوگ ءِ گڑا سوب چی ایں؟ پرچا رابطہ نہ بوگ ءِ سوب اش ایں نا، بچا تو یک درچکے کشے تو گوشے بر کن نا۔ ہاں۔ بر کن، ما یہ براں وراں۔ نوں آ درچک کہ نیما رسی تو پدا یہ سنبھالگا کہ شیا سنبھالگا یلہ کنے۔ نوں آئی ظاہر ہے پسے وا چیزے وا آپ درچک وا برا نہ رسی نا۔ صحیح۔ نوں مئے سنگت ہما کہ بوتگاں۔ ہاں۔ آیاں من نگوشانی کہ منی سینئر آں، بلے ما ہمے مارگایاں کہ آیاں اگاں وتی متبادل مردم مارا بداتیں۔ صحیح۔ کہ بھئی باندا منی دگہ اڑ و جنجال باں، فیملی بھی مسئلہ باں، چیز باں، ما اودا گرو چیلاں باں، گڑا ادا اے جاگہ ءَ یکے بہ سنبھالی۔ اے وڑیں چیزے فقدان ءِ وجہ چہ اے درائیں رابطہ ختم کنگ بوتگ۔ انو و دومی یک ہاں، دگہ ترا بلائیں وجہ گوشاں، ہمیں لائبریری کہ مئے کرا پولگ بوتا نا، ہاں۔ آئی پولیٹیکل وجہ ہیں، بس آئی ڈیٹیل مرو۔ صحیح۔ پولیٹیکل وجوہاتانی بنیاد ءَ اے لائبریری مارا چہ پولگ بو۔ ہمیں پولگا رند گڑا مئے درائیں ایکٹیویٹیز اوشت شکار ہوتے ہیں۔ ہاں، ہاں۔ گڑا انوگیں وہدا مطلب چی حالت، مطلب نوجوانانی گوں بلوچی لبزانک ءَ، ادب ءَ، ترا چی ابید دگہ ادا چیچو مردم ہستاں کہ آ نبشتہ کنگا ہاں یا بلوچی لٹریچر ءَ وانگا ہاں یا وت تخلیق کنگا ہاں، چوشیں ہستیں مردم؟ ہمدا کہ ما اوشتاتگاں ادا و لنکوک ءِ سرا حساب ما سے چار گیشتر، گیشتر اگاں دو ما نزاناں گڑا پنچ آں۔ بلے شمئے کرا یک ہاں، ملیر سطح رسی۔ کاٹوڑا گلے ہستیں، صحیح۔ شراپیا گلے ہستیں، صدیقے میتگا گلے ہستیں، یک لائبریری انگا الگائیں، اشیا چہ سینئریں لائبریری، اشیا چہ پیسریں لائبریری۔ صحیح۔ اے رندا ما جوڑ کتا۔ صحیح۔ امام بخش میموریل، بلکہ تو سرپد ئے۔ جی۔ آ لائبریری انگا الگائیں، او اودا ادبی ایکٹیویٹیز ہستاں، دگہ معاملہ ہستاں۔ ملیر سطح باز بوگائیں، بلے ادا کہ من تو اوشتاتگیں، دا لنکوک ءِ سرا حساب۔ مطلب، اے جامگوٹا کہ من تو اوشتاتگیں، آؤ۔ ادا مطلب، ایشی ادا ادبی شوق، ادبی چست و ایر، اے وڑیں ہما نوک بانداں پدریچاں تو بگو، نوکیں جو نوک باندیں بچکاں، اشانی کمو دلگوش کم ایں بلوچی ادب۔ اچھا، مطلب، ادا تئی ہاں، یک چیزے ہستیں کہ اگاں ہاں بے حال باں، گڑا جستا کایاں۔ کارے بیتے لفظے کرا، گڑا کایاں جست کناں۔ بلے وت تو بگو بیا بوان اے کتاب اناں۔ صحیح۔ گڑا مطلب شمئے کرا ودا نزیکا سید ریفرنس لائبریری ایں کہ صبا دشتیاری ءَ شہید آئی ءِ کہ استیں بنشت ایر کتگ ات۔ ما دیستگ کہ اے لائبریری جوڑ بوتگ کہ رگوراں کہ استیں بازیں گونڈوے ادا ونتا، در برتا و ملیر چپ و چاگردا۔ گڑا اے شمئے نیمگا، اے نیمگا کہ تو مہمان گوٹا یا اینگو روئے، اے نیمگا ہم ورنا رواں نزیکی کناں یا ہن لائبریری ءَ نہ رواں؟ رواں، بلے شاز و نادر ہما باز کم مرچاں رجحان صبا ءَ رند۔ بلے۔ صبا کہ زندگ بیتا، صبا ءَ سنگ چیرا مردمی دیستا لیٹینتا برتگی۔ صبا ءِ رابطہ، گوشگ ءِ مطلب اش انت کہ صبا ءِ رابطہ گیشتر بیتا اے نیمگا۔ ہما لائبریری ءِ جندا چہ تو بندات بکن، دا کاٹوڑا برو، صحیح۔ گڈاپا برو۔ اے درائیں علاقہ ءِ مردم صبا ءَ گولتگاں۔ صحیح۔ ایون مئے گوما اتکا ادا ملتا، ہمے معاملہ ڈسکس کتگاں، درائیں چست و ایر کہ بھئی اے وڑیں چیزے ما کنگا آں، شمئے گوما ہرچ کمکے بی، ما چے کمک دات کنیں، آ وت بلائیں مردمے بیتا، آئی واسطہ منی کرا لفظ نیستاں، صبا ءِ بلائیں خدماتاں۔ بلے بہرحال مئے گوما رابطہ آئی ءِ ہرچ وڑیں بیتگاں ادبی حوالہ ءَ۔ صحیح، صحیح۔ کسانیں پروگرامے بیتا مارا لوٹتگے، کسانیں جاگہے اتکا ہمودا نزیک گوراں گڑا مارا لوٹتگے، وت مئے کرا اتکا۔ صحیح۔ ہمے اے رابطہ ہے نا؟ صحیح۔ اے رابطہ ہے۔ اے وڑیں رابطہ کہ بی گڑا تو گڑا مردم سکین زوری نا؟ بالکل، بالکل۔ ہمے رابطہ پرشتگاں مرچاں۔ تئی جند مطلب چونی ءَ، تو ادب ءِ نیمگ ءَ، لبزانک ءِ نیمگ ءَ تئی آہگ چونی ءَ بوئی، چونی کسہ ات کہ تو مطلب اے ملیر ءِ توکا ادبی لبزانکی چست و ایر و بوتگ انت، تو ہمے چست و ایراں چہ متاثر بوتئے یا چوشیں مردمی ءَ ترا سکین دا کہ تو بندات ءَ کستیں لبزانک نبشتہ بکنے، شاعری بکنے؟ لبزانک ءِ نیمگا اسحاق جان ہمیشی کہ اے بنیاد پدا ہما لائبریری ہے نا کہ ما ترا پیسرا گپے گوشتگا کہ سنگتاں مارا لائبریری ءَ کہ پترینتا، دروازگ کہ ما گوستگیں دروازگا ایگا، گڑا سنگتانی کوشش ہمے بیتا کہ تو بلوچی کتابے بزور بوان۔ ہاں۔ بلوچی کتابے بوان، تاکہ بلوچی نیمگا تو ہیل بکنے نا۔ اے منی شاعری وجہ نہ ایں۔ ہاں۔ شاعری وجہ دو آں نا۔ یکی و بلوچی حب ایں۔ صحیح۔ ہمے سنگتانی وجہ چہ منا بلوچی حب روچ پہ روچ گیشتر بوان نا۔ یک وجہ ہمشیں۔ دومی ما کوشش کنگا اتاں تو منا ہمے جستا مکنے۔ اچھا۔ ہمے جستا مکنے۔ بلے پدا ہوں تو کو نوں گوشگ لوٹی نا۔ ہاں، صحیح۔ اگاں منی نام پشتا قمر مہ لگتے، ما شاعری نہ کتگا۔ اچھا۔ ہاں۔ اے چو برے؟ من ترا یک وجہ گو، یکی و بلوچی حب ہے نا۔ ہاں، واسطے۔ اگاں منی نام پشتا قمر مہ لگتے، ما شاعری نہ کتگا۔ صحیح۔ ہاں۔ چا قادر و ما گوانزگا کہ اتکگا، منی نام قادر ہے نا۔ بالکل۔ نو قمر سوگاتے۔ اچھا۔ قمر سوگاتے۔ بیا ما جملہ کنانے۔ قمر ناسرجمیں مہرے داتگیں سوگاتے، منا شاعر کتا۔ واہ۔ واہ۔ ہاں، ہاں، ہاں۔ ناسرجمیں مہرے داتگیں سوگاتا، مرچی قادر قمر تئی گوما گپاں۔ صحیح، صحیح، منت وار۔ من یک حدے تک سرپد بوتاں کہ تئی گوست ءَ، تئی زمانگ ءَ یک انچیں قصہ ئے گوں تو ہمگرنچیں، گوں قادر ءَ ہمگرنچیں کہ قادر ءَ قمر جوڑ کنت ایں۔ گڑا ما کہ استیں تئی ڈائری تئی دستا ایں، ما ہمے شعرانی توکا پٹگ ءِ جہدے پرچہ مکنیں کہ قادر ءِ گوست یک مہر ءِ داستانے ءَ گوں ہمگرنچیں۔ گڑا اگاں تو اے وڑ گوشے، گڑا منی ہیالا ما ہمے تسلسل ءَ مپروشاں، انچیں شعرے بگوشاں، بلے ہمے رو پدا بالکل، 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 بالکل۔ مئے چاروک نوں گیشتر کہ استیں آنی واہ۔ ہاں، بس گڑا کوشش کناں کہ تسلسل مپروشی۔ بالکل، بالکل۔ زلپے داں پیچ و تاب مبی، شاعری نبی۔ زلپے داں پیچ و تاب پیچ و تاب مبی، شاعری نبی۔ داں درد بے حساب مبی، شاعری نبی۔ واہ، واہ۔ تئی روچگ و نماز ستر باز اگاں بباں۔ تئی روچگ و نماز ستر باز اگاں بباں، عشق ءِ وڑیں ثواب مبی، شاعری نبی۔ نبی، واہ۔ بے ساری پکاریں پہ نازینگ ءَ تئی۔ بے ساری پکاریں پہ پہ نازینگ ءَ تئی۔ چمانی تئی شراب مبی، شاعری نبی۔ ہاں، شاعری نبی۔ واہ۔ مرچاں و کس نہ دنت بہ گنوکانی پسوا۔ مرچاں و کس نہ دنت بہ گنوکانی گنوکانی پسوا، بلے جستے بے جواب مبی، شاعری نبی۔ ہاں، باز وش، باز وش۔ لوٹ و طلب دگہ وڑا مرچاں زمانگے۔ لوٹ و طلب دگہ وڑا دگہ وڑا مرچاں زمانگے، داں عاشقی عذاب مبیت، شاعری نبی۔ واہ، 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 باز وش۔ من پہ ہمے ودار ءَ شپے نشت و روچ کت۔ من پہ ہمے ودار ءَ شپے نشت و روچ کت۔ ٹیٹل داں نیم واب مبیت، شاعری نبی۔ واہ، واہ، واہ۔ قادر تو عشق ءِ مکتب ءَ سک نوکے انگتا۔ قادر تو عشق ءِ مکتب ءَ سک نوکے انگتا، دردے دل ءَ گلاب مبیت، شاعری۔ واہ، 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 واہ۔ داں درد بے حساب مبیت، شاعری نبی۔ واہ، واہ، زبردست، بس زبردست۔ تو چے سرپد بے کہ عشق ءَ مردماں شاعری پرمائی یا کہ تو شاعری جند ءَ چی سرپد بے؟ ایز یک نبشتہ کارے۔ شاعری انوں ما دو روچ پیسرا ہمے گپ ءِ سرا بلائیں بحثے من و سنگتے ءَ کتگ کہ شاعری لبز نہ، شاعری خیال ہے۔ شاعری خیال ہے۔ یکے و ہما ٹیکنیک کہ شاعری چتو بی نا، آ دگہ بحثے، آئی ءَ ما روگ نہ لوٹاں۔ بلے منی وتی جندے خیال ہمیش ایں کہ شاعری لبز نہ، لبز زبان ئیگیں۔ تو زرتے کنے، من زرتے کناں، ہر کس زرتے کن، زبان ئیگیں۔ شاعری ہما خیال ءَ گوں کارداری کہ تئی خیال چنچکیں مضبوطیں خیالے، چنچکیں جہلیں خیالے۔ بشیر ءِ من ترا مثالے داں۔ بشیر ءِ شاعری من ونتا، بشیر ءِ شاعری ہمے لبزاں کہ من تو ہمروچ گپاں۔ انوں من تو گھنٹہ یا گیش بی، تقریباً نیم گھنٹہ، گھنٹہ ہی بوگی۔ من تو ہمے گپاں کنگا ایں، بشیر ہمے گپانی توکا بلائیں بلائیں شاعری کن۔ ما یک شعرے لکھتا، ہما بشیر ءِ یک شعرے ہستے کہ ذہن ءَ نیائیگا یار، شریں شعرے۔ ما ہما شعر ءِ زمین زرتا، زمین زرتا، خیال زرتا، بہرحال کوشش کو۔ منی اولی شعر ہما ایں۔ ہاں۔ نوں گوشگ ءِ مطلب ایں کہ شعر لبز نہ ایں، شعر خیال ایں۔ خیال ایں۔ خیال کہ آ ٹیکنیک وت ترا گوشی، ایشی ءَ اے وڑ رد بدے۔ انوگیں شاعری ءِ بابت ءَ تو چے گوش ئے؟ تو وان ئے، تو اے ہمگرنچی گوں شعر و ادب ءَ لبزانک ءَ است ایں، یا تو اشکن ئے شعراں؟ انوگیں شاعری چون بوگا ایں، کجام وڑا روگا ایں؟ انوگیں باز شاعری استاں کہ قابل گوشدارگاں، وانگاں، شراں بگو۔ بلے انو یک ادب ءِ توکا یک چیزے است، آ پوسٹ ماڈرنزم۔ صحیح۔ ما بعد جدیدیت، نا؟ نو اے ما ایشی ءَ صرف یک پیٹرنے سرپد باں، ایشی ءَ یک ہما نوکیں چیزے سرپد باں ادب ءِ واسطہ۔ ایشی خلاف من نہ آں۔ نو ایشی ءَ کدی تو سرپد بے، 10 سال ءَ رند بے، 20 سال ءَ رند بے، بے ضرور۔ چیا اے چیزے کہ دیما کہ گڑا تو جھد کنے، ما ایشی ءَ بہ سمجھاں چی نا، سرپد بہ باں۔ نو گیشتر ہمے نیمگا شاعرانی رجحان، ادیبانی رجحان گیشتر ہمے نیمگا روگا ایں۔ نو اے وتارا کدی منائینی، کدی نصیر ءَ یک گانا جتا، گانا ءَ ما جستاں، استاد، اے گانا تو جتا، اشی مانا چی ایں؟ گوشی، منیر مومن ءَ لکھتا، آئی ءَ منا نہ گوشتا گوں۔ من جتا، من سرپدے نہ آں۔ منیر ءَ خیر زانتا، منیر ءِ شعر ایں، ہاں، ہاں۔ زانتگے۔ بلے نو اشی کہ پوسٹ ماڈرنزم ءِ نیمگا گیشتر مردم نہ، انو منی یک دگہ جست ءِ مقصد ایش ایں کہ ہمے شاعر کہ انو گشندہانی واسطہ شعر نبشتہ کن، آ نبیسگ ءَ ایں، گوشدارگ بوگ ءَ ایں، اے شاعری ءِ اسٹینڈرڈ کوالٹی ءَ تو چے سرپد بئے؟ ایشی واسطہ کوالٹی ءِ لبز ءِ استعمال کنگ گناہ عظیم ایں۔ چو مطلب؟ منی ترا پرکاں چلیم ءَ اشکرے سرا دے۔ صحیح۔ ہمے وڑیں دگہ لہتے شعر اَنت نا۔ جی ہاں۔ نوں اے شعر کہ لکھگ بو، ہر کس چی گوشی بلوچی شعرے۔ نوں منی ہمے شاعرانی گوما درخواست ایں، دست بندی ایں، ما آیانی منت ءَ گراں کہ بلوچی شعر لکھگ ءِ ٹیما وتی جند ءَ سرپد بہ بئے کہ ما چے گوشگا آں۔ پیسہ دگہ چیزے۔ چا ظہور شاہ ءَ گوشتا، شریں چیز وتارا وت پدر کن۔ جی ہاں۔ ہما چیز کہ کمرشلائز بی، گڑا آئی توکا کوالٹی کم بی۔ جی ہاں۔ کمرشلائز ہمے واسطہ کننت، آ ہچو کمرشل کنائینگ ءَ ہچو زر مردیں، ایشی مطلب ایں آ چیز ءِ توکا کوالٹی نہیں۔ بالکل۔ اگاں کوالٹی بی، گڑا آ وتارا وت پدر کن، وت ظاہر کن، وت درگیجگ بی۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ تو منی دزبندی ایں کہ اے وڑیں شعراں چہ کمکے بپاریزے وتارا، چیا اے کہ لکھگ باں بازار ءَ کایاں، گڑا ہر کس گوشی بلوچی شعرے، بلوچی شعرے نام دئیگا چی بلوچی ادب ءِ بہرے بنی۔ صحیح۔ تو گیشتر تئی جند کیا چہ کمر متاثر ایں، تکانسر ایں بلوچی شاعری ءِ ادب ءِ توکا یا شاعری ءِ جند ءَ چہ؟ بلوچی شاعر و بلائیں بلائیں نام استاں نا۔ ہاں۔ ممتاز یوسف ایں، انور صاحب خان ایں، اکرم صاحب خان بیتا، قاضی ایں، بشیر بیدار ایں، بلائیں بلائیں نام ایں، استادانی توکا شمار باں۔ شمے بلائیں نام ایں شاعری توکا ما گوشدارگا آں۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔ ہما شاعر ءَ چہ متاثر بیتگاں شاعری کتا۔ پیسرا وا من ترا گو کہ منی نام ءَ اگاں کمر پر مہ بوتینے، گڑا من شاعری نہ کتگ۔ صحیح، صحیح۔ آئی ہمے گفٹڈ چیزے، ایشی من ہمے نیمگا آؤ۔ صحیح۔ بلے ما بشیر ءَ چہ متاثر بیتگاں۔ واہ۔ بشیر بیدار ءَ چہ۔ حالانکہ مرچی تک مننگو بشیر ءِ چوشیں گند و نند نہ بوتا۔ نہ منا سرپدیں۔ ما و زانان کہ بلائیں نامے، صحیح۔ آئی ہر کس زان، بلے منی اے وڑیں گند و نند نہ بیتا۔ ما آئی ءَ وتی استادانی توکا شمار کنگا۔ صحیح۔ تمپا منی لوگ ءِ کشا بشیر ءِ دپتریں۔ ہاں۔ کدی اتفاقاً ما ایشی گورا نہ شتگاں۔ ڈسٹرب بی، صحیح۔ سرکاری کارانی تو ادا چہ روئے، اودا تئی مردم استاں، سیاد وارث کس استاں تمپا، گڑا اودا ادبی لبزانکی مردمانی گوما تئی نند و نیاد بی شما؟ اودا الحمدللہ بی، بی، بلے منا افسوس ہمے بی کہ تمپا ما عطا شاد ءِ دیوان ءَ پش کپتاں۔ ہاں۔ بگو چتو ما ٹکٹ کتا۔ صحیح۔ صبح پاد اتکاں، ٹکٹ کتا، نوں بیگاہ منا روگی، شپا عطا شاد کیت۔ صحیح۔ کالج ءِ دیوان ءَ عطا شاد ءَ ما سوار تربت ءَ۔ بسا کائیں۔ ہاں۔ تمپا، اچھا، بلے۔ تمپ ءِ جندا۔ بلے، ہاں، ہاں، ہاں۔ نوں ہمے وڑا ما پروگرام ءَ شریک نہ بوتاں۔ اودا ادبی سنگت استاں، گند نند جی، بی، جی۔ برے برے۔ تئی وتی قادر صاحب روٹین چی انت؟ تو ٹیچر ئے، استاد ئے، تو وتی کتاباں چوں ٹائم دیئے، شاعری ءَ چوں ٹائم دیئے، وتی اسکول ءَ چوں ٹائم دیئے، چوں تو ہمک پوریں روچ تئی چونی ءَ گوزی؟ اسکول و پلس دگہ زندگی نو۔ جی ہاں۔ اے ما اشانی واسطہ جدائیں یک کالبے اڈ کتا، اے ہمودا آیاں درو۔ کتابانی واسطہ منی کرا جدائیں ٹیم است۔ آ گڑا گھنٹہ ء دواں سیاں گڑا کتابانی گا۔ اچھا، زبردست، زبردست۔ چونیں قسم کتاب تو مطلب افسانہ بلوچی، بلوچی شاعرانی کتاباں سنگت انچو گپٹش کناں، ما وت گپتگاں، ہمیشانی گندگ و چارگ و وانگ ہمے وڑیں چیز۔ اے ملیر توکا یا کراچی توکا اسپورٹس ء لیب و گوازی ردا بلوچانی مزنیں کردے ہستیں۔ ادا شمئے کرا نزیکا ما گندیں کہ یک اسٹیڈیم ہستیں، ادا جامگوٹ ء، او یک دو کلب ہستاں، ٹیم ہستاں۔ ادا لیب و گوازی ء جاورحال چی آں مرچی زمانگ ء نوکیں دورا؟ ملیر ء لیب و گوازی بلاہیں حدے ء شریں اندازے ء روگا ایں۔ صحیح۔ انوگیں تو ٹیم ء بکش کہ کورونا و مسئلہانی جنجالانی شکار ایں۔ جی ہو۔ بلے اوورآل اگاں تو بچارے ملیر فٹبال او دومی اولی و ما کیل مکان مردم لیاری نام ء بگری۔ صحیح، جی ہو۔ صحیح۔ لیاری و آنگو تئی ماری پر۔ صحیح۔ آیاں چی رند اگاں فٹبال یا گڑا ملیر ایں۔ انو ادا ملیر توکا کجام کجام کلباں کہ آ شرتر دیمرئی کنگا آں، یا چوشیں پلیئرے یا چوشیں کہ استیں ٹیم انسٹرکٹرے کہ آئی تو زانے و یہ بابت آ کہ آ شمئے علاقہ ء، شمئے دمگ ء آ پجار جوڑیں۔ ایشانی بابت ء چیزے بگوش تاکہ بلائیں، بلائیں، تو بزانت۔ بلائیں، بلائیں نام استاد ادا مئے کرا فیپا ریفری اقبال جونیئر ہیں۔ صحیح ہے۔ گل حسن جو ڈپارٹمنٹل ٹیم ء لیبا بیتا، نی سروس کنگا ہیں۔ جی۔ او دگہ مئے کلبانی بچکاں پورٹ قاسم ء شتگاں۔ صحیح۔ کے سی ء شتگاں۔ جی۔ اور سندھ گورنمنٹ پریس ء لیبا آیاں۔ صحیح۔ ہمے پیما بچکاں ردوم درتگ و فٹبال ہمے بینیفٹ ہستے مطلب۔ جوان، جوان۔ آؤ، ہستا۔ اسٹیڈیم ء شگر میچ وغیرہ باں؟ اسٹیڈیم ء میچ باں، اگر ہمے معاملہ درائیں کورونا وغیرہ نی ختم باں، شریں والے اباں ٹورنامنٹ۔ او وت اسپورٹس کتا، لیب گوازی کتا وت؟ گونڈی ء ما لیب کتا، بلے مئے لیب چونی بوتگا، ما لیب اسٹارٹ کتا، یک بسے دا گوستا۔ نو اے بس دا کہ نہ مئے لیب ہلاس نوی۔ اچھا۔ نو، بلے با انسان پہ ہوش نا۔ نو مئے ہوش ہدایا برتا کہ اے بسے خراب بی، مسئلہ بی، پنچر بی، ٹریفک ء پسی یا چالان بی، اودا تانے چیزا برنتے۔ ہمے وڑیں جنجالانی توکا پس ما لیبا بوتگیں۔ خبر نو ما آئی رند پدا ما رجسٹر ٹیم ء لیبا کتا۔ ما کسان بوتگیں، ادا اتکگیں، ما گندگاں کہ ادا بازیں پلاٹنگ و بازیں چیزے چپ کش کر راستے ہیں۔ ادا آ ٹائم ما وتیں باغ بوتگاں، ادا مزنیں مزنیں باغ بوتگاں۔ مرچی چی 20، 25 سال پیسر ما وتی ورنائی کسانی ہمدا اتکگیں۔ ادا کماش، ادا مردم اے نوکیں زند ء بارہ ء، اے نوکیں تبدیلی ء، بدلی ء بابت ء کہ ادا مزنیں مزنیں بلڈنگ جوڑ بوگا ہیں، باغ ہلاس بوتا، سبزی و اے چوشیں چیز باز کم گندگ بوگا ہیں۔ ایشی بابت ء شما وتی پیرینانی کرا نندے، ہبر حال کنے، آہاں، آ چی گوشاں وتی گوستگیں زند ء و انوگیں زند ء بابت ء؟ یا شمئے جند ء تجربہ؟ آ ہرچی گوشاں مارا گروگ کہ ہما ملیر ء نام ء کہ آ گراں، آئی ء نوں منی خیال ء مئے پدریچ پدا نہ گندی۔ ملیر ء کشمیر ء نام دیگ بوتا۔ ملیر ء مردماں سبزی زر ء سرا نہ گپتا، فروٹ زر ء سرا نہ گپتا۔ نوں مرچی باندا اے پلاٹنگ ء تو گندگا اے بلائیں بلائیں پروجیکٹاں، اے درو ہمے ملیر ء آبادیں زمین بوتگاں۔ ہاں۔ صحیح ہے؟ مطلب مختلفیں پولیٹیکل حوالے ء، دگہ حوالے ء، چو لہتے مئے مردم ہوں ہمے درائیں مسئلہ آنی توکا شامل ہاں۔ نوں یک یک ء نام گرے و روچ رو نا۔ صحیح۔ بلے بہرحال کم و مئے چیزے مئے قصور ہیں، چیزے پدا ڈنی مردمانی اور چیز آیاں پدا انویسٹ کنگ شروع کو کہ دست وت وتارا چو کنگا ہیں، گڑا ما دانا چی، ما و زر دیں۔ ما زر دیں۔ نوں ہمے حوالے ء ملیر ء آ شکل پش نہ کپتا کہ پیسرا ہمے کماش کے گپ کناں۔ صحیح۔ کماش و شتاں، چیزے بچتا، ہمایانی کرا ما اشکتگاں، آ ملیر ء نوں منی ہیالا پدریچ نہ گندی پدا۔ جوان۔ قاضی صاحب، ما تئی لک لک منت ء گریں کہ تو مارا وہد دات، وتی گران قیمتیں وہد ء چہ وہد کشت و گوں ما ہم نیاد بوتے، ہم دیوان بوتے۔ تو اگاں وتی کلہے، پیغامے مئے چینل ء توسط ء دئیگ لوٹے، وسیلگ ء دئیگ لوٹے، مئے کیمرہ پہ تو حاضر انت۔ بس پیغام نوکیں پدریچ ء منی ہمیش انت کہ بلوچی بوان ء، بلوچی بلک ء و بلوچی گوش بدارے۔ بلوچی مئے وتی ماتی زبان ء، بلوچی مئے وتی لبز و بیان ء۔ چوش مبی کہ بلوچی ء سکگ ء واسطہ مارا دگہ کتابے چست کنگ بلوٹی کہ اے لبز ء معنی چی انت۔ جوان، جوان۔ بلوچ ئے، بلوچی ءَ بزان ئے، بلوچی بوان ئے۔ منت وار، سلامتی۔ History maker Balochi.